السلام عليكم البنات، واش راكم؟ ان شاء الله تكونوا بخير وعلى خير. مرحبا بكم في فيديو جديد. اليوم جبت لكم مجموعة من القنادر اللي عجبتني بزاف وقلت نشاركها معاكم. كاين موديلات simple وكاين موديلات انيقه تصلح للمناسبات الخفيفة وحتى للدار. شوفوا معايا هذا الموديل، الخياطة تاعو جاية مليحة والتفاصيل تاعو زادتو لمسه مميزة. بصح الحاجة اللي عجبتني اكثر هي البساطة تاعو، خاطر يجي هايل كي يتخيط بقماش مليح. وهنا عندنا موديل اخر مختلف شوية، يبان راقي وفي نفس الوقت مريح. هذا النوع من القنادر يعجب بزاف البنات اللي يحبوا الاناقة بلا تكلف. قولوا لي في التعليقات شكون الموديل اللي عجبكم اكثر لحد الان. انا شخصيا كاين بعض الموديلات تمنيت لو كانت عندي وحده كيفهم، لانه يعني موديلات ملاح بزاف وحده تنسيك في وحده. زيدوا شوفوا معايا هذا الموديل، التطريز والخدمة اللي فيه عطاوه منظر جميل بزاف، خاصة اذا تخيط بالوان صيفية و تكون كلاغ. بصفة عامة يعني la mode تاع هاد القنادر هاد العام راهي رايحة beaucoup plus للبساطه والاناقه في نفس الوقت، وكاين افكار بزاف تقدر اي خياطة تهز منها موديلات جديدة. في الاخر نقول لكم اذا عجبكم الفيديو ما تبخلوش عليا بال j'aime والاشتراك في القناة، وشاركونا رايكم في التعليقات. نخليكم تكملوا تتفرجوا على باقي الموديلات، وفرجه ممتعة للجميع. نهاية الفيديو، نتمنى تكون الموديلات عجبتكم وهزيتوا افكار جديدة للخياطة تاع قنادركم. قولوا لي في التعليقات شكون الموديل اللي عجبكم اكثر، وما تنساوش تدعمونا ب like، اشتراك ومشاركة الفيديو مع صديقاتكم. نشوفكم في فيديو جديد باذن الله، والسلام عليكم ورحمة الله وبركاته.